سلام گلیں چاروکاں، ما اتکگاں کالج ءَ اور ادا 2 مارچ ایں، چاریں باریں کلچر ءِ رنگ ءَ گندیں یا نہ گندیں، ہما وہدیگیں چیزاں، تگرداں، پات، تپر اور باریں ہستاں، کلچر ہستیں، زندگیں اگاں نہ نیستیں۔ باریں ما شما چاریں چے گندیں، گڑا باز چارگ ءَ بے۔ گڑا من چاروکاں، آ من چاروکے، مصور ایاز فوٹوگرافرے، میر دوست فوٹوگرافرے، درستاں چہ کستریں ولید نثار بلاگرے، اور اے شمئے کالج ایں۔ ادا منی لو وڑی نی، وڑی نیست، وڑی نی۔ ہچ وڑا۔ آ وتی راجی پجار، دود ءُ ربیدگ، زبان، گوستانک ءَ دیما بہ کننت۔ دنیا ءِ تہا واہ استاد، واہ استاد، ہمے وڑا بکن، ہمدا بداری۔ اور بکنے ما، من و انتہائی بوروں، اے کہ یک گشتاکے شروع کناں، اے بس نہ کناں۔ مردم ٹائم ہم خیال داری، مردمانی خیال داری، راہیں چیز خیال دارگ باں۔ ادا یکے کہ گشتانک داں، بریں نیم گھنٹہ ہمے اوشتاتہ، راہیں مردم روگا ایں۔ چاروکاں، ما ہچ ایونٹس ءَ، ہچ وڑیں مراگش بیتگاں، بور نہ بیتگاں۔ تربت ءِ توکا اے ایونٹس ءَ، ڈگری کالج ءَ منا سک بور کو۔ ببخشے اگاں شمارا گپے دل ءَ لگی، ہما نندوکاں شما جست بکنے۔ اور آئی توکا گونڈوے نشتگا، اشاں یکے پیراگرافے وانگا ءَ گشتانکے، ہما مردا کہ استیں گشتانک وتی ختم کو، گڑا گونڈو ءَ دعا لوٹے۔ گڑا اے وڑا بایدیں مبی نا۔ بس ہمراہ بے، ہمراہ داری بکنے۔ اے ایونٹس سمپلی آ پیمیں ایونٹس نہ، چونکہ ما سوچتگا، ما گوشتگا کہ جتائیں جتائیں جاگہاں، یک جاگہے مشکے ایر بی، چراگے، تپرے، بلے اے پیم نہ، اے سمپلی یک اسٹیجے سجتگا اور آئی سرا ما میوزیکل پروگرام بوتاں اور تقریر و برچے کمی دو چاپی، ہمیں دو چاپی ءَ تانا رنگ مان کو، ذہن انٹرٹین بیت، باقی دگہ ہچی نہ۔ سمپلی گپ ہمیش کہ من چتو بور بوتاں، اودا بور ہمے واسطہ ما بیتیں کہ اے شروع کناں گوشتانکا، گوشتانکا شروع کننتیں بس نہ کناں۔ تقریباً یک گوشتانکے گوشتارگا گھنٹہ ای مردم بجاں، چون بی۔ مرچاں ٹائم باز قیمتی ایں اور مردم ٹائم لوٹاں، مردم تقریر نہ لوٹاں، مردم انٹرٹین لوٹاں۔ اسٹیڈیم ءَ ہم یک ایونٹس ایریں، آئی ءَ ہوں چاریں، ہمودا ملیں، گڑا ہمراہ داری بکنے، ہمراہ بے، چارگ ءَ بے۔ کہ آپ دیکھ رہے ہیں، ہمارے ویدک فنکار ایک آدمی کو یہ بتانا ہے، جھوٹ نہیں بولنا ہے، رسی آپ کے گلے میں بندھ چکی ہے یا نہیں؟ ہاں، بندھ چکی ہے۔ بندھ چکی ہے، ہم کھینچیں گے تو کیا ہوگا؟ دیم پہ جنتا۔ ارے۔ بولے نا، کیا ہوگا؟ سانس بند ہو جائے گا۔ یعنی کہ سانس نہیں، مر جاؤ گے۔ ہاں۔ السلام علیکم۔ پنجگوری کمی نے، پنجگوری بازا۔ یک رندی پدا برے، تو واقعی سوبی نے تک ہو گئے کہ یہ سرے چے آواز زیادہ ہے یا سرے کم ہے۔ السلام علیکم تربت۔ چونکہ گوشگ بی کہ کیچ مہرانی جاگہ ہے۔ ادا کائے تو بغیر مہران نہ رہے۔ منی ایکچولی تربت ءَ تھا، ادا کیچ ءَ تھا، منی فرسٹ۔ واہ، واہ، بھائی، مارا بیٹا۔ آواز زیادہ ہے، شما One, two, three, four.